بسم الله الرحمٰن الرحيم هي سسئي سڄو جدوجهد جو هڪڙو سيمبل آهي. هتي به ڪجهه انهي موضوع تي آهي. سر آبڙي جو داستان ستون آهي. ڪجهه انهي مان بيت عرض ڪجن ٿا. ڏور م ڏيهه ويو، پير تنهنجو پير تنهنجي پرينء جو. ويهڻ واٽهڙين تي، ڪيچن ري ڪيهو. وندر جو ويو، الله واري آڻيئي. هاڻي سسئي جيڪا سا پنهونء جي پويان وڃي ٿي يا هن کي صلاح ٿو ڏي. ڏور م ڏيهه ويو، تنهنجو پير تنهنجي پرينء جو، تنهنجي پنهونء جو پير هن ڏيهه کان ٻاهر ڪونه ويو آهي. ويهڻ واٽهڙين تي ڪيچن ري ڪيهو، ڪيچن کان سواء رستن تي ويهڻ اهو ڪهڙي ڪم جو. وندر جو ويو الله واري آڻيئي، اي الله سائين جيڪو وندر ويو آهي يعني پنهون ويو آهي اهو مون کي موٽائي ملاء. ته چئي ٿو ائين نه، وندر جي وڃن سي مر ٻڌن سندرا، ٻيون ڪوهه ٻڌن ڇوڙي جي ڇڏينديون. وندر جي وڃن، جن کي وندر وڃڻو آهي، سي مر ٻڌن سندرا، انهن کي کپي ته پنهنجا سندرا مضبوط ٻڌن، معنيٰ همت ڪن. ٻيون ڪوهه ٻڌن، ڇوڙي جي ڇڏينديون، ٻين جو ٻيون ڇو سندرو ٻڌن، انهن ڇوڙي ڇڏيا آهن يا انهن جي ان ۾ دلچسپي ڪانهي يا انهن جو پنهونء سان ڪو واسطو ڪونهي يا انهن جو پنهنجو ڪو اهڙو مسئلو ڪونهي. ڀيڙي ڀيڙي ٻڌ، سورائتي سندرو. ڪيچ پرانهون پنڌ، متان لڪن ٿي لڳي مرين. چئي ٿو ڀيڙي ڀيڙي ٻڌ، ڇڪي ڪشي پنهنجو سورائتي، اي سورن جي ماريل، سندرو، پنهنجو سندرو ڇڪي ٻڌ. ڪيچ پرانهون پنڌ، ڪيچ پري پنڌ تي اٿئي. متان لڪن ٿي لڳي مرين. وچ ۾ جبر اٿئي متان تون انهن سان لڳي ۽ اتي ئي مري وڃين. موٽي ٻڌ ٻيهار، سورائتي سندرو. ڇپر تنهان ڌار، ڪانه ڏوريندي ڏک سين. هن کي صلاح ٿو ڏئي ته، اي سورائتي، موٽي ٻڌ ٻيهار، سورائتي سندرو. اي سورائتي، تون پنهنجو سندرو وري ٻيهر ٻڌ، معنيٰ اڃا وڌيڪ ان کي مضبوط ڪري ٻڌ. ڇپر تنهان ڌار، ڪانه ڏوريندي ڏک سين. توکان سواء اهو جبل جيڪو آهي سو ڪير به ڪونه ڏوري سگهندو، اهي جبل جا ڪشالا ڪير ڪونه برداشت ڪري سگهندو. هيڪانديء هوئي، پرين پاروڻيء هليا، ڪنديء ڪوهه روئي، پوندو سانگ سڀ ڪنهن. هيڪانديء هوئي، توسان گڏ هو، پرين پاروڻيء هليا، پرين ڦٽيء مهل محبوب ويو هلي. ڪنديء ڪوهه روئي، پوندو سانگ سڀ ڪنهن. روئي ڇا ڪنديء، سڀ ڪنهن کي وڇوڙو اچڻو آهي. عمر سڀ عشق سين، پنهون جي پڇن. ريس ريزانيون تن کي، ريس ريزانيون تن سين، ڪڄاڙي کي ڪن. مارڳ جي مرن، وڏا طالع تن جا. عمر سڀ عشق سين، پنهون جي پڇن. جيڪي ماڻهو پنهون جو سڄي عمر عشق ۾ پڇائون ٿيون ڪن، ان جي پويان هلن پيون، جدوجهد ڪن پيون. ريس ريزانيون تن سين، ڪڄاڙي کي ڪن. اهي جيڪي. بيڪار قسم جون عورتون اهڙن ماڻهن سان ريس ڪيئن ٿيون ڪن؟ مارڳ جي مرن وڏا طالع اچڻ جا. انهي رستي ۾ جيڪي مري وڃن انهي سفر ۾ اهي ته وڏا بخت وارا چئبا، سڀاڳ وارا، سڀاڳا چئبا. وڏو طالع تو جيئن لڳيئين پير پنهونء جي. سسئي ان ستون کي رويو رويو رو. ويٺي هت م ويٺي هت م هو، هلي ته هوت لهين. چئي ٿو وڏو طالع تو، تون وڏي ڀاڳ واري چئبينء. جيئن لڳيئين پير پنهونء جي، پنهونء جي پير جي پويان تون به لڳي پئينء. سسئي ان ستون کي رويو رويو رو، اي سسئي اهو تنهنجي لاء ٿنڀ اٿئي، ٽيڪ اٿئي، انهيء لاء تون ويٺي رو. معنيٰ انهيء لاء ويٺي ڪشالا ڪڍ. ويٺي هت م هو، هتي ويهي نه رهه. هلي ته هوت لهين، هلندينء ته توکي پنهون ملي ويندو. ويٺن ڪونه وراڪو، ستين ڪونهي سڱ. هوت هلندين کٽيو، انگهن چاڙهي انگ. باسي ڀئي ڀنگ، رڙهي ڄام رسيون. ته ويٺين ڪونه وراڪو، ويٺين کي ڪجهه به ورڻو ڪونهي يا ويٺلن جو ڪهڙو لاڳاپو آهي. ستين ڪونهي سڱ، ستلن سان ڪهڙو سڱ، ستل مئل جي آچار آهي، انهن سان ڪهڙو رشتو ٿيندو. هوت هلندين کٽيو، انگن چاڙهي انگ. هوت کي حاصل انهن ڪيو آهي، جن پنهنجي انگن کي، پنهنجي انگن کي، پنهنجي عضون کي انگن تي چاڙهيو. انگون، انگ معنيٰ کتيون، پوء جبلن جون کتيون يا هي سفر جي دوران جيڪي تڪليفون ڪشالا، چئي ٿو انهن، انهن، جن اهي تڪليفون برداشت ڪيون آهن، انهن هلندڙن هوت کٽيو آهي، انهن کي پنهون مليو آهي. باسي ڀئي ڀنگ، رڙهي ڄام رسيون، اهي ڊپ مشڪلاتون سڀ پنهنجي سر تي قبول ڪري وڃي پنهونء تائين پهتيون. ويٺي ور نه پون، ستي ملن نه سپرين، سي مر رويو رون، جن مسافر سپرين. ويٺي ور نه پون، ويٺي ڪجهه ڪونه ملندو، ستي ملن نه سپرين، سمهڻ وارن کي محبوب ڪونه ملندو، سي مر رويو رون، جن مسافر سپرين، جن جا محبوب جي ڪنڌ مسافر هجن، پرديسي هجن، اهي ڀلي پيون روئن. والله اعلم. مهرباني.